سر میکنیم دوامی سوالهای زریادی گویم سوالهایی که کدام قسمتی که در سر میشود الکتر، یعنی که سوالهای طرز کشوده الکتر، یعنی که قسمت الکتر از همینجا سر میشود. سوالهای کشودهش ببینید از اندوم سوال سر میشود. میگه که زریادی لوحه کاندنساتور در کنتور لپیش با مرور وقت موافق معادله همین تغییر مییابد. بسامد دایروی کنتور رو یابید. جواب رو در سیستم سی افاده نمایید. ما باید چیکار کنیم؟ ما باید معلوم کنیم چی رو؟ معلوم کنیم در همین جا که بسامد سیکلی با چند برابر است. برای اینا کار کردن ما باید معادله عمومی لپشی گارمونیکی رو دانیم. برای زریاد میشود قو برابر قوی ماکسیمالی. خیر در اینجا سینوس آورده، سینوس رو می نویسیم امگا ت جمع فی نول. خیر معادله که ما نویسیم در تگش برو می نویسیم. ببینید قو برابر 0.1 سینوسی 1000 ت جمع پی تقسیم 12. انا کن ببینید میگه جواب رو در سیم سی افاده کنید. بسامدی دایروی رو نویسید. بسامد چی؟ بسامد دایروی. خیر ما چیکار میکنیم؟ قوی ماکسیمالی با ما در کار نیست که نجو چند است؟ 0.1. خیر فاز اوله یعنی که فاز لپش فاز اوله با چند با پی تقسیم 12 برابر است. بسامد سیکلی با امگا اشاره میشود. در همین جا امگا با چند برابر است؟ با 1000 برابر میباشد. یعنی که امگا با چند برابر است؟ با 1000 برابر است. خیر جواب ما میشه چند؟ جواب میشه 1000. 91 کاندنساتور گونجایشش 10 میکروفاراد با منبع شدتش 4 ولت پیوست است. چقدر ضریاد رو گون میکند؟ جواب رو با چی؟ جواب رو با میکروکولون نویسید. خیر جواب رو با چی نویسید دیگه؟ جواب رو با میکروکولون. ما باید چیکار کنیم؟ ما باید ضریاد رو معلوم کنیم. فرم ضریاد قو برابر گونجایش ضرب شدت. در اینجا گونجایش ما چند؟ 10 میکروفاراد است. ببینید میشود که در همینجا جواب رو مثلا با میکروکولون پرسیده است. ما میکرو رو نگردونیم. میکرو اگر نگردونیم جواب رو با میکرو میبرد. یعنی که 10 میکروفاراد رو نویسیم ضرب چند؟ ضرب 4. ضرب 4 کنیم اگر جواب 40 میکروکولون میشود. یعنی جواب رو ما چه وردیم؟ با میکروکولون رو وردیم. برای چی؟ برای که ما در همینجا میکرو رو نگردونیم. برای خاطر جواب چند میشود؟ جواب میشود 40. خیلی اینجا میگه که با استفاده از معلومات جدول معین کنید که ضریادی که در میدان الکتروستاتیکی از طرف رادیو موج آفریده شده است چقدر قوت تاثیر میکند. جواب رو با میکرو نیوتن نویسید. ببینید جواب رو با میکرو نیوتن نویسید. ما باید چیکار کنیم؟ ما باید در همین جا معلوم کنیم خیر قوه‌ای که به همین ذره تاثیر میکند از طرف رادیو موج. از طرف چی؟ از طرف رادیو موج. ببینید رادیو موج در رادیو موج شدت 1 ضرب 10 در جمع -1 و ضریات چند؟ 1 ضرب 10 در جمع -5. فرم شدت ی برابر f تقسیم قو. اگر از همین جا ما قوه را یابیم چگونه میشود؟ قو ضرب ی. خیر ضریات در اینجا با چند برابر است؟ 10 ضرب 10 مینوس 5 ضرب 10 درجه چند؟ 10 درجه مینوس 1. یعنی که در اینجا خیلی مثلا در رقم 1 ورده است. 1 رو ننویسیم هیچ نداره. 10 درجه مینوس 5 ضرب درجه مینوس 1 چند رو میتید؟ 10 درجه مینوس 6 رو میتید. خیر جواب ما 10 درجه مینوس 6 نیوتن شد. همین رو میگه که با چی برگردونید؟ با میکرو نیوتن. با میکرو نیوتن شروع کنید. 10 درجه مینوس 6 خودش میکرو میتید. خود همین تقسیم 10 درجه مینوس 6 کنیم اگر چند میشود؟ 1 میکرو نیوتن. برای خاطر جواب ما چند میشود؟ جواب با ما 1 میکرو نیوتن میشود. دومش با کدام شدت کاندنساتور گونجایشش 20 میکروفاراد 720 میکروکولون رو میگیرد. یعنی که کدام شدت رو باید معلوم کنیم. از فرمول پیشینه که برای گونجایش برای ضریاد نویسیم داریم. یعنی که فرمول همین گونجایش الکتریک خودش 3 برابر قو تقسیم او است. یعنی که ما در همین جا چی رو معلوم کنیم؟ شدت رو معلوم کنیم. شدت رو اگر معلوم کنیم قو تقسیم 3. خیر در اینجا ضریاد به چند برابر است؟ به 720 میکروکولون. میکرو رو نویسیم نگردوندیم. 3 به چند برابر است؟ 3 برابر است به میکروفاراد. 20 میکروفاراد. ببینید 0 با 0 اختصار میشود. میکرو با میکرو اختصار میشود. 72 تقسیم 2 چند میموند؟ 36 ولت. یعنی که شدت در همینجا با چند برابر بوده است؟ با 36 ولت برابر بوده است. یعنی که 36. 94 در رسم سخن باتری کاندنساتور گونجایشش الکتریکی هر کدامش 10 میکروفاراد تاثیر یافته است. گونجایش الکتریکی عمومی باتری با چند برابر است؟ یعنی که ببینید هر کدامش با چند برابر است؟ هر کدامش با 10 میکروفاراد برابر است. عمومیش رو که ما اگر یابیم فرمول رو کار میکنیم از روی پیوست چی؟ پیوست پارالل. 3 عمومی برابر 3 ضرب n. 3 تا رو ضرب چند؟ ضرب 10 میکنیم. یعنی که هر یک تاش 10 تاگی. جواب چند میشد؟ 30 میکروفاراد. یعنی جواب برده ما چند شد؟ باید 30 میکروفاراد شد. 95 عیناً همینو فقط که تصویر چی است؟ تصویری چگونه؟ پای در پای. میگه هر کدامش 40 میکروفاراد است. گنجایش الکتریک عمومی رو یابید. در پیوست پای در پای از یادتون برید که 3 عمومی برابر میشود با 3 تقسیم n.
یعنی که در اینجا ما باید 40 رو تقسیم 2 کنیم به خاطر که 2 تا کاندنساتور است. جوابمون باید چند باید 20 یعنی که 20 میکروفاراد. جوابمون چند میشد 20 میکروفاراد میشد. خب جوابمون 20 در جواب نیست ببینید جواب میگه با چه نیست با میکروفاراد نیست. خیر دومش مثال میگه که رأس نسخه بطری گنجایش الکتری عمومیش میگه چگونهش میگه عمومیش 30 پیکوفاراد از کاندنساتور یخله عبارت است. گنجایش هر یک کاندنساتور چقدر است؟ ببینید پیوست پارالل است. در پیوست پارالل از رو کدام ما ضرب میکنیم که فرم اینگونه است 3 عمومی برابر 3 ضرب n. لیکن در اینجا عمومی داده است n داده است لیکن چی رو میپرسد 3 رو میپرسد. یعنی که هر کدامش رو معلوم کردیم باشیم n پایان میرود 3 عمومی در بالا میسد. 3 عمومی با چند برابر است؟ با 30 برابر است. یعنی که 30 تقسیم چند تا کاندنساتور 3 تا کاندنساتور چند میشد؟ جواب میشد 10 پیکوفاراد. یعنی جواب برآورده ما باید با چند برابر باشد؟ با 10 پیکوفاراد برابر شود. 97 برای ساختن بطری مکتبچه 4 کاندنساتور گنجایش الکتری هر کدامش چند 2 میکروفارادی است فرمود. اگر کاندنساتور را چگونه پارالل پیوست کند گنجایش الکتری چگونه میشود؟ خیر 2 تا 4 تا کاندنساتور اگر 2 تا فارادی باشد در پیوست پارالل ما میدونیم که ضرب میکنیم یعنی که 4 ضرب 2 چند میشد؟ اینو یک اگر جوابش رو حساب میکنیم جواب 8 میکروفاراد. یعنی که از فرمول پیشین جواب چند میشد؟ 8 میکروفاراد. 98 میگه که گنجایش الکتری عمومی با چند برابر است؟ با 12 میکروفاراد آورده شده است. گنجایش الکتری کاندنساتور یکم میگه 4 میکروفاراد، دوم 2 میکروفاراد. گنجایش الکتری کاندنساتور 3 چقدر باید باشد؟ ببینید عمومیش باید با چند برابر باشد؟ با 12. یعنی که در عموم همین باید 12 شود. یکمش 4 است، دومش 2 است. باید این چند باشد که در عموم 12 رو تشکیل دهد؟ یعنی که 4 جمع 2 6 از 12 6 رو ترک کنیم چند میشد؟ این نیز میشود چند 6 میکروفاراد. یعنی که جوابی ما باید چند شد 6 میکروفاراد شد. دومش اگر قوه جریان در اسپیرال الکتری 1 آمپر باشد در چند ثانیه از بروش ارضی نقل 28 کولون میگذارد؟ ما چیکار میکنیم؟ فرمول قوه جریان داریم G برابر q تقسیم t. از همین جا باید چی رو معلوم کنیم؟ وقت رو معلوم کنیم. وقت رو اگر یابیم q تقسیم G ضریب رو 28 کولون وقت 1 ثانیه تقسیم کنیم اگر جواب چند میشد 28 ثانیه میشد. یعنی که در چند ثانیه که میگوید به همین خاطر جواب رو چند 28 ثانیه برآوردیم. خیر مثال صدم عیناً رنگ همین از همین فرم کار میشود. اینو شما مستقلا کار میکنید. یعنی که در اینجا شما چی میپرسد؟ ضریب میپرسد. مثل همین کار میکنید. یا صد یکم اگر پرویز سیم میسین درازیش 20 متر و مساحت بروش ارضیش 1 ضرب در جمع 8 داشته باشد از سیم رزیستر مقاومت الکتریکی ماکسیمالش چقدر ساخته میشود؟ یعنی که مقاومت خاصش به همین برابر است. خیر مقاومت رو میگه معلوم کنید. فرم مقاومت R برابر رو L تقسیم S. ببینید مقاومت خاص با چند برابر است؟ با 1 از 7 1 از 7 ضرب 10 در جمع 8. درازی که در شرط مسئله داده است با چند برابر است؟ با 20 برابر است. و مساحتی که در شرط مسئله است 1 ضرب 10 در جمع 8 یعنی که 10 در جمع 8. خیر ببینید 10 در جمع 8 با 10 در جمع 8 میشد اختصار میشد 20 رو اگر ما ضرب 1 از 7 کنیم چند میشد؟ میشد 34 اوم. یعنی که جواب برآورده ما با چند برابر باشد؟ با 34 اوم برابر شود. 34. خیر مثال 102 و 103 برای شما نمونه میشود چون که از فرمول پیشین یعنی که از فرمول مقاومت الکتریک کار میشود. از همین فرمول رو L تقسیم S در این شرط شما رو میپرسد که چی رو معلوم کنید؟ مساحت رو معلوم کنید. اینو شما مستقلا کار میکنید و در این شرط باشد شما رو میگه چی رو معلوم کنید؟ درازی رو معلوم کنید. از همین فرمول شما چی رو باید یابید؟ درازی رو خودتون یابید. و از هم آخران در اینجا میگه درزمال مقاومت الیمنت گرم کننده 110 اوم با شدت 120 ولت کار میکند. قوه جریان در الیمنت گرم کننده آن چقدر است؟ ما چی رو معلوم کنیم؟ جریان رو معلوم کنیم. از روی فرمول قانونی اوم برای قطعه زنجیر G برابر او تقسیم R. شدت با چند برابر است؟ با 220 ولت برابر است. یعنی که 220 تقسیم مقاومت چند؟ 110 تقسیم کنیم اگر چند آمپر میشد؟ جواب میشد چند؟ جواب میشد 2 آمپر. یعنی که چند؟ 2 آمپر. خیر دومش مثال پیشتره مثال 105 مثال 100 خیر ششم هفتم اینا همشون از روی فرمول در تست نیز بسیار کار کردیم. همشون از روی فرمول همین G برابر او تقسیم R کار میشن. فرض کنیم در اینجا چی رو میپرسد؟ مقاومت رو میپرسد از همین فرمول. در اینجا باشد از همین فرمول شما رو میپرسد که چی رو؟ قوه جریان رو معلوم کنید. خیر در 107 مثلا شما رو میپرسد که چی رو معلوم کنید؟ مقاومت رو معلوم کنید. باز مثلا از همین فرمول چی رو؟ مقاومت رو مییابید. خیر دومش فرمول 108 نیست از 108 مثلا در اینجا
خیر جواب رو با او می‌نویسد میگه جواب رو با وال همشون از روی یک فرمول همین جی برابر او تقسیم ار از همین فرمول از همین سه بزرگی حاصلش یافتن میگیرد در همین مثال 189 و 110 خیر دومش مثالی مثلا 111 برش مستقل نام میشد اینو نیز مثال فرمش رو نوشتیم پیشتر خیر 112 رو ببینید اینو خیر یک جای کار میکنه بخاطر که مثلا کمی رسم آورده شده است اما مثلا گویم کمی رسم آورده است میگه که ببینید از روی نشاندادی همین ولتمتر و امپرمتر معین کنید که مقاومت با چند برابر است چی مقاومت با چند برابر است یعنی که در اینجا شدت رو اگر ما ببینیم شدت در راست چند است در راست دو یعنی که شدت برابر است با 2 ولت خیلی اینجا نگاه که امپرمتر در راست چند در راست یک یعنی که چی این امپرمتر جریان با چند برابر است با 1 امپر برابر است ما باید چی رو معلوم کنیم مقاومت برابر است با شدت تقسیم جریان خیر 2 تقسیم 1 با چند برابر است با 2 برابر است یعنی که جواب چند اوم میشود جواب میشود 2 اوم یعنی که رقم چند رقمی 2 مثال 113 مثل پیشتر جواب باید ما در اینجا مقاومت رو معلوم کنیم این برایش ما میشود مستقلا شدت در شرط مسئله هست خیر جریان هم هست ما شما باید چی رو معلوم کنیم مقاومت رو معلوم کنیم 114 اگر مقاومت هر یک از لامپ ها با 15 اوم برابر باشد مقاومت عمومی زنجیر در اصل تصویرات چقدر میشود هر یک تاش 15 هست عمومی رو باید یابیم پیوست پارالل است در پیوست پارالل رزیستر شما باید ار عمومی برابر ار تقسیم n کنید یعنی که پیوست پارالل رزیستر دو ما چیکار میکنید تقسیم میکنید رزیستر خطا نکنید برعکس کاندنساتور میشود در پارالل کاندنساتور اگر شما جمع کنید یعنی که ضرب کنید در رزیستر همین رو چیکار میکنید تقسیم میکنید خیر عمومشون با چند برابر مقاومت هر یکشون با چند برابر با 15 برابر است 15 چند تا کاندنساتور 3 تا کاندنساتور است تقسیم کنیم چند اوم میشود جواب میشود 5 اوم یعنی که مقاومت عمومیشون با چند با 5 اوم برابر میباشد میگه مقاومت عمومی زنجیر با 450 اوم برابر است مقاومت رزیستر یکم 50 میگه نمی یکم 50 است خیر دوم 200 است خیر 200 است میگه مقاومت رزیستر ار3 چقدر است ببینید عمومیش رو چند داد 450 یعنی که همین هر سه همین ها در یک جایی چند قرار تشکیل میده 450 ما دیدیم که یکم و دوم 200 رو زیر جمع 50 کنیم چند میشه 250 ما اگر از همین 450 250 رو گیریم ار3 مون نیست معلوم میشه یعنی که از 450 اگر ما ترک کنیم 250 رو جواب چند میشه 200 اوم میشه یعنی که جواب برابر ما باید با چند برابر شود با 200 اوم برابر شود دومش طلبه با دو رزیستر در زنجیر پیوسته هر سه رزیستر رو پای در پای پیوستند مقاومت الکتری عمومی رزیستر ها چقدر میشه میگه با همین زنجیر با همه رو گرفت پای پای پس کرد یعنی که خودش اول جمع بود 10 جمع در چند میشه 20 شد شما میگه که در همین 20 باز جمع کنید 30 جمع 15 45 45 جمع 5 چند 50 میشه یعنی که در همین 20 با جمع کنید چند رو 50 رو یعنی که میگه که مقاومت عمومیش با چند برابر شد خودش 20 بود با 30 50 شد 65 در اون در آخر چند شد 70 اوم برابر شد یعنی که مقاومت عمومی با چند برابر شد با 70 اوم دومش در زنجیر مقاومت الکتری لامپ L1 L2 L3 مفقم برابر است با یکم دوم سوم با چند برابر است با 30 برابر است یعنی که ببینید برای همین مثال کار کردن انا حتما لازم است که برای که خطا نکنیم گیریم در طور هر یک لامپ مقاومتاشون هست ببینید R1 R2 R3 چند اومی 30 اومی یکم دوم سوم 30 اومی 30 اینش نیست 30 اینش 30 و میگه که R4 5 6 50 اوم چهارم 50 پنجم نیست 50 ششم نیست چند 50 است 7 و 8 20 اومی هفتم نیست 20 اوم هشتم نیست چند 20 اوم است خیر میگه طلبه باید کدام قطعه را زنجیر جدا کنند تا که مقاومت الکتری عمومی لامپ با چند برابر شود با 230 اوم برابر شود ببینید مقاومت عمومی باید با چند برابر کنیم ما با 230 لیکن اگر این خیلی حساب کنیم ببینید 30 و 30 چند این طرف 60 خیر این طرف 60 شد در جای این طرف چند شد 80 شد خودش این 50 هست و این رو 20 جمع 20 جمع 20 چند میشه 90 میشه خیر ما اگر حساب کنیم 60 جمع 8 140 140 و 50 میشه 190 190 90 چند 280 لیکن ما باید با چند برابر کنیم با 230 برای اون که ما همین 280 رو خیر با 230 برابر کنیم باید چند رو ترک کنیم باید ما 50 رو ترک کنیم یعنی که ما باید از همین 4 تا قطعه که هست یک قطعه رو باید از زنجیر جدا کنیم که با چند برابر شد مقاومتش با 50 اوم برابر باشد یعنی که ما باید چند رو از همین جدا کنیم الی 5 رو خیر میگه جواب رو با عدد نویسید در شکل عدد یعنی که ما همین رقم الی 5 قطعه چند میشد قطعه 3 میشد به همین خاطر جواب چند میشد جواب 3 18 در زنجیر لامپ پایه شدن مقاومت هر یک لامپ 3 اوم است مقاومت عمومی لامپ ها رو یابید ببینید هر یک تاش اگر 3 اومی باشد هر یک تاشان اومی
3 ом бошад. мо муқоимати умумиро ёбем дар пайвасти пай дар пай мо муқоиматро чикор мекардем? Муқоиматро ҷамъ мекардем. Яъне ки дар умум чанд қарро ташкил медиҳад? 9 омро ташкил медиҳад. Домаш барои сохтани занҷири электрӣ мактабача 4 резистори муқоимати ҳар кадомаш 20 омро истифода намуд. Мегӯяд ки 4 то резистори муқоимати ҳар кадомаш, умумияш не ҳар кадомаш 20 ом аст. Агар ӯ резисторро пай дар пай пайваст кунад, муқоимати умумии занҷир чӣ қадар хоҳад шуд? Яъне ки дар пайвасти пай дар пай муқоимат, дар пайвасти пай дар пайаш мо чӣ кор мекардем? Зарб мекардем. Яъне ки 4ро зарби чанд? Зарби 20 мекунем. ҷавоб мешавад чанд? 80 ом. Хайр, ҷавобаш 80 ом. 120. дар расм схемаи пайвасти лампаи муқоимати ҳар кадомаш 200 ом тасвир ёфтааст. Муқоимати умумии лампа дар пайвасти дуюм аз муқоимати умумии онҳо дар пайвасти якум чанд маротиба зиёдтар аст? Бинед, ҳар якташ 200 оми. дар ин пайваст мо муқоиматро алоҳида меёем, дар ин пайваст алоҳида, баъд дар охир нисбаташонро мебинем. дар пайвасти якум ду то байалгараш чӣ гуна аст? Ду то байалгараш хайр, параллел аст. дар пайвасти параллел мо муқоиматро чӣ кор мекардем? Тақсим мекардем. 200ро агар тақсими 2 кунем чанд мешавад? дар ин ҷо мешавад 100 ом. хайр, дар ин ҷо бошад 200ро ҷамъи 200 кунем бояд. яъне ки 2 то 200 чанд мешавад? 400 мешавад. дар шарти масалан мегӯяд ки муқоимати умумии дуюм, яъне ки якум аз дуюм чанд маротиба фарқ мекунад. Бинед, мо дар ҳамин ҷо агар 400ро тақсими 100 кунем, ҷавобон чанд мебарад? 4 маротиба мебарад. ба ҳамин хотир ҷавобро мегӯяд дар шакли адад нависед. чанд маротиба шуд? 4 маротиба шуд. дар занҷир лампаҳои L1, L2 ва L3 пайваст шудаанд. муқоимати ҳар як лампа 50 ом мебошад. муқоимати умумии лампаро ёбед. хайр, мисол барои шумо намуна мешавад, чунки яъне ки мебинед ки пайваст пай дар пай аст. ҳар кадомашро дар шарти масъала чанд аст? 50 ом аст. ин барои шумо мустақилона мешавад. хайр, давомаш. дар расм ду тарзи пайвасти резистори муқоимати ҳар якашон 60 ом нишон дода шудааст. муқоимати умумии резисторро дар пайвасти якум аз муқоимати умумии онҳо дар пайвасти дуюм чӣ гуна фарқ мекунад? яъне ки чӣ хеле ки мисоли пештара кор кардем, ин низ барои шумо мустақилона мешавад, чунки бинед дар ин ҷо мегӯяд ки инро бояд мо алоҳида кор кунем, ҷавобаш ба чанд баробар мешавад? Инро низ алоҳида кор кунем, ҷавобаш ба чанд? Баъд дар охир чӣ? Нисбати ҳар якчон гирем. агар калиди карро пайваст кунем, муқоимати умумии занҷир чӣ қадар мешавад? яъне ки якум 10 ом, дуюм 20, сеюм 20 ом. мо бояд ҳамин калидро пайваст кунем. 10 ҷамъи 20 30, 30 ҷамъи 20 чанд мешавад? 50 ом мешавад. яъне ки мо бояд ҷавобро бо чӣ нависем? Бо ом нависем. ҷавоб мешавад 50 ом. 124. дар занҷири электрии лампаи L1, L2, L3 пайваст шудаанд. муқоимати электрии ҳар кадомаш чанд оми? 80 оми аст. агар сими пайвасткунандаро ба лампаи дуюм васл кунем, ба лампаи чандум мегӯяд? Ба лампаи дуюм. бинед, манбаи ҷараёнро мо ба якуму дуюм пайваст мекунем, яъне ки то ҳамин ҷо, яъне ки ба се ки пайваст накардем, ҳамин серо мо автоматик чикор мекунем? Хат мезанем, ҳисоб намекунем. яъне ки агар ҳар якташ 80 оми бошад, ду то 80 ома дар якҷоягӣ чанд омро ташкил медиҳад? 160 омро ташкил медиҳад. яъне ки ҷавоб чанд мешавад? 160. давомаш. дар занҷири электрии лампаи муқоимати умумияшон 200 ом пайваст шудаанд. муқоимати лампаи чорум чӣ қадар аст? мо бояд лампаи чандумро муайян кунем муқоиматашро? Лампаи чорумро. хайр, дар ин ҷо лампаи чорум агар мо маълум карда бошем, мегӯяд муқоимати умумияш 200 аст. дар якҷоягӣ ҳамаи ҳаминҳо чанд қарро ташкил медиҳад? 200ро ташкил медиҳад. мо агар инҳоро ҷамъ кунем, 20 ҷамъи 40 60, 6 ҷамъи 30 90. аз 200 агар мо 90ро гирем, ҷавоб чанд мешавад? ҷавоб мебарад чанд? 110 ом. яъне ки аз ҳамин 200 мо 90ро гирифтем, ҳамин яъне ки лампаи чорум муқоиматаш баробар. ҷавоб шуд чанд? 110 ом. 126. ин барои шумо мустақилона мешавад, яъне ки бояд шумо чикор кунед? дар ҳамин ҷо фақат муқоимати умумиро маълум кунед, яъне ки ҳамашон байалгарашон чӣ аст? пай дар пай аст. хайрдомаш. 127. дар занҷири электрии се резистори муқоимати ҳар кадомаш 30 ом пайваст шудаанд. агар калидро ба нуқтаи 2 пайваст кунем, муқоимати умумии резисторро чӣ қадар мешавад? ба кадом нуқта? Ба нуқтаи 2 пайваст кунем. дар нуқтаи 2 агар пайваст кардем, мо ҳамаи резисторро ба назар мегирем. агар нуқтаи 1ро пайваст кунем, мо ҳамин семро чӣ ба назар намегирем, яъне ки ба нуқтаи 2 пайваст мекунем, ҳамашро ба назар мегирем. хайр, дар ин ҷо мегӯяд ҳар кадомаш ба чанд баробар аст? Ба 30 ом баробар аст. яъне ки дар якҷоягӣ 3 то 30 ома чанд мешавад? 90 ом мешавад. 128. агар аз занҷир лампаи L1-ро ҷудо кунем, мегӯяд чӣ кор кунем? L1-ро аз занҷир ҷудо кунем. муқоимати умумии занҷир чӣ қадар мешавад? муқоимати ҳар як лампа 20 ом аст. ҳар якташ агар 20 оми бошад, мо дар пайвасти параллел чӣ кор мекардем? Тақсим мекардем. яъне ки 20 тақсими 2, бинед 3 та буд, мо якташро хат задем. чанд тоаш мо? 2 тоаш. ба ҳамин хотир ҷавоб чанд мешавад? 10 ом мешавад. 129. агар ба лампаи L1, L2, L3 лампаи L4ро параллел пайваст кунем, муқоимати умумии занҷир чӣ гуна тағйир меёбад? яъне ки чӣ қадар мешавад? муқоимати электрии ҳар як лампа 20 оми. мегӯяд ки ба ҳамин занҷир мегирем як то лампаи
L4 رو پیوست میکنیم. لامپ L چند؟ L4 رو پیوست میکنیم. عمومیش با چند برابر میشه؟ میگه که هر یک تاش رو با چند برابر کنیم؟ با 20 برابر کنیم. خیلی R عمومی برابر است با R تقسیم N. خیلی هر یک تاش اگر 20 اومی باشد ما 20 رو تقسیم چند؟ تقسیم 4 میکنیم. جواب چند میشود؟ 5 اوم. یعنی که جواب چند اوم؟ 5 اوم. خیردامش زنجیر الکتریکی از سه قطعه عبارت است که در یک از آنها دو رزیستر پیوست شدند. مقاومت الکتریکی عمومی رزیسترها در زنجیر 210 اوم است. مقاومت الکتریکی عمومی قطعه یک چقدر میباشد؟ برای مثال کار کردن این مثال برای شما مستقلا میشود چون که شما باید فقط یک کار کنید. همین عمومیش میگه در شرط مسئله با چند برابر است؟ با 210 همش رو جمع میکنید و حاصل عمومی رو از جمع کردن چیکار میکنید؟ تر میکنید. یعنی که ببینید قطعه سوم 45 رو جمع 10 میکنید جوابتون میبرید. 15 جمع 25 میکنید جوابتون میبرید. در یک جمع میکنید باز 210 تر میکنید قطعه یکم جوابش میبره. یا 131 میگه که مقاومت عمومی قطعه دوم از مقاومت الکتریکی عمومی قطعه یکم چند مرتبه زیادتر است؟ همین دوم میگه مقاومت از یکم چند مرتبه فرق میکنه. 15 و 25 درجه 40 رو میدین و 5 جمع 3 چند؟ 8. یعنی که از همین 40 از 8 چند مرتبه فرق میکنه؟ 5 مرتبه فرق میکنه. یعنی که 40 تقسیم 8 کنیم اگر جواب چند میشد؟ 5 مرتبه میشد. دامش خیلی از عیناً همون راست میگه که بر رزیسترها در قطعه یک در همین قطعه یک خیلی مقاومت الکتریکی هر کدامش 8 اوم رو چند تا میگه رزیستری که مقاومتش با 8 اوم برابر است پیوست کنیم تا که مقاومت الکتریکی عمومی قطعه یکم و دوم برگشت شد برابر شد. ببینید میگه در همین قطعه یکم ما چند تا رزیستری که هر یک تاش با چند اوم برابر است؟ با 8 اوم برابر است اضافه کنیم. خودش در اول چند اوم است؟ 8 اوم است. 5 جمع 3 چند؟ 8. یکم و دوم میگه برابر شد. دوم 15 رو اگر ما جای 25 کنیم در یک جایی چند رو تشکیل میده؟ 40. خیر ما اگر از 48 رو گیریم چند تا گرم اینا؟ 32. یعنی که همین چند تاگه باید باشد؟ 8 تاگه باشد. 32 رو تقسیم 8 کنیم چند میشد؟ 4 تا میشد. یعنی که ما در همین 8 اوم باید 4 تا دیگر 8 اوم اضافه کنیم که بعد با چند برابر شد؟ با 40. 4 که 8 32 میشد. 32 جمع 8 چند رو تشکیل میده؟ 40 اوم. یعنی که 4 تا رزیستر ما باید اضافه کنیم. اساس 31 رو ما نمونه کار کرده بودیم. این برایش مستقل میشه چون که میگه با نقطه چند؟ با نقطه 1 پیوست کنیم. 1 پیوست کردیم این رو به نظر نگیرید. دومش یا 34 نیست برای شما تکرار میشد. یعنی که اینو باید شما مستقلا کار کنید. با این کار کردیم. یا 35 اگر طلبه با لامپ در زنجیر لامپ LC و L4 رو پای در پای پیوست کنند مقاومت الکتریکی عمومی لامپ چقدر میشود؟ در یکم خودش 100 و 200 است. میگه که LC و L4 رو پای در پای پیوست کنیم. از دوامی همینا پیوست کنیم با چند بار میشد مقاومت میش؟ 200 200 300 یعنی که 300 و 40 و 20 در جای چند میده؟ 60. یعنی که مقاومت عمومیش با چند برابر میشد؟ با 360 اوم برابر میشود. خیر دامش مثال با این نمونه کار کردم. یعنی که میگه با چند؟ با قطعه دو پیوست کنیم همش رو به نظر گرفته پای در پای کار میکنید. خیر اساس وقتی میگه طلبه باید از رزیستر ها زنجیر الکتریکی مقاومت الکتریکی عمومیشون 35 اوم رو سازد. او کدام رزیستر رو در زنجیر و با رزیستر رو پای در پای پیوست کند؟ خیر باید عمومیش با چند برابر باشد؟ با 35 اوم برابر باشد. یکم 10 دوم نیز 10 در جایی چند رو تشکیل میدن؟ 20. با همین 20 من کدام رو باید جمع کنم که جواب 35 شد؟ یعنی که رقم چند میشد؟ رقم 15 میشد. 15 اوم ما رقم چند است؟ رقم 2. ببینید خطا نکنید در اینجا باید شما جواب رو 15 نویسید. جواب میگه که جواب رو چی؟ جواب رو با در شکل عدد نویسید. یعنی که از همینا کدام رقمش؟ رقم چند؟ رقم 2 میشد. هر دور با 137 نیز نمونه کار کردیم. 138 و 139 نیز خیر نمونند. 140 شما باید همین انا میگه که در زنجیر دو لامپ یخیله پیوست شدند. هنگام پیوست بودن کلیدی که در لامپ L1 قوه جریان الکتریکی با 30 میلی آمپر برابر است. اگر در نقطه از زنجیر کنده شود در این لامپ قوه جریان الکتریکی چقدر خواهد شد؟ ببینید شاید مثلا میگه که همین L1 نشون میده 30 میلی آمپر رو میگه اگر در نقطه از زنجیر رو کنیم از همین نقطه زنجیر رو کندیم در این لامپ قوه جریان الکتریکی چقدر خواهد شد؟ ما باید به نظر گیریم که اگر زنجیر ما ساده باشد زنجیر چگونه باشد؟ ساده باشد یعنی که در یگان جا با شاخه جدا نشده باشد. در این گونه زنجیرها ما 100% گفتم میتونیم که اگر در کجایی که زنجیر رو ما کنیم خب اینجا باشه خب کجایی که زنجیر باشد ما اگر کنیم هم شدت هم جریان هر دوشون با چند برابر میشود؟ با 0 برابر میشود. یعنی که راه اساسی جریان رو وابسته. ببینید جریان از طرف پلس حرکت میکنه از طرف مثبت اگر ما تیرچه نماییم ببینید جریان تا اینجا میرود
дар ҳамин ҷо ягон раҳи дигар нест ки масалан шоха бо шоха масалан раҳро рафта то минус расад. Як дар ҳамин ҷо мо занҷирро кандем, ҷараёни дигар то охир намеравад. Ба ҳамин хотир баробари чанд мешавад? Баробари 0 мешавад. 141 мега ҳангоми пайваст будани калиди К волтметре ки ба лампаи LC пайваст аст чанд волтро нишон медиҳад? 6 волтро нишон медиҳад. Агар дар нуқтаи S занҷир канда шавад, шиддат дар лампаи LC чӣ қадар хоҳад шуд? Мегӯяд ки занҷирро дар нуқтаи S канем, LC чӣ қадар шиддатро нишон медиҳад. Мо чӣ кор мекунем? Бинед, пайваст параллел аст, дар пайвасти параллел шиддат доимӣ аст. Яъне ки агар мо дар ягон нуқта наканем, шиддат дар инам 6 волт мешавад, дар инам 6 волт, дар инам чанд мешавад? 6 волт мешавад. Лекин дар шарти масъала мегӯяд ки мо ҳамин нуқтаи LC-ро чӣ кор мекунем? Меканем. Дар пайвасти параллел чӣ қадар ки мо дар вақти тест кор кардан гуфта будем, дар пайвасти параллел мо агар дар куҷое ки занҷирро канем, баъди кандашавӣ кор намекунад, лекин пеши кандашавӣ чӣ? Кор мекунад. Дар ҳамин ҷо агар нигоҳ кунем, ҷараён аз тарафи мусбат тарафи манфӣ меравад. То ин ҷо меравад, ба 3 шоха тақсим мешавад. Яктоаш тарафи лампаи 1, яктоаш тарафи лампаи 2, яктоаш чӣ? Тарафи лампаи 3 меравад. Мо дар ҳамин ҷо ҷараёне ки тарафи лампаи 3 меравад, нуқтаи 3 кандем. То ҳамин ҷо дигар ҷараён намеравад. ҷараёне ки нарафт ба 0 баробар шуд, шиддат нисбат чанд? Ба 0 баробар мешавад. яъне ки дар ҳамин ҷо 6 волт неву дигар LC ҳам ба чанд баробар мешавад? Ба 0 баробар мешавад. 142 мегӯяд ки лампаи электрӣ бо қувваи ҷараёни 2 ампер мувофиқ аст. Агар муқоимати муяки тафсониши лампа 25 Ом бошад, тавонои лампа чӣ қадар мебошад? Хай муқоимат, яъне ки мо бояд чиро маълум кунем? Муқоиматро. Аз формулаи муқоимат кадомеш ки ҷараён дошта бошад? G квадрат R ҷараён ба чанд баробар аст? Ба 2 дар квадрат зарби 25. Хай 4 зарби 25 мешавад чанд? Мешавад 100 ватт. Яъне ки ҷавобмон чанд мебарад? 100 ватт мешавад. 143 чандкашак электрӣ дар 10 дақиқа 360 килоҷоул реҷо мекунад. Тавонои миёнаи онро муайян кунед. Мо чиро маълум кунем? Тавоноиро маълум кунем. Хайр, тавонои формула дорад P баробар A тақсими T. Кори дар шарти масъала буда 360 килоҷоул мебошад. яъне ки 360 зарби 10 дараҷаи 3 тақсими вақт чанд дақиқа аст? 10 дақиқа. Мо бояд 10 дақиқаро бо чӣ гардонем? Бо сония гардонем. 10 дақиқаро агар мо бо сония гардонем, 10 зарби 60 мешавад чанд? 600 сония. Мо агар дар ин ҷо 600-ро нависем, хайр, анакунун тақсим мекунем. Бинед, 2 тонолро агар бо рақами 3 бо дараҷаи 3 ихтисор кунем, 1 тоноли дигар мемонад. 36ро бо 6 ихтисор кунем, 60 мерасад. 6 1 тонол дорад, 60 шуду, лекин бо 1 ноли дигар. ҷавоб чанд ватт баромад? 600 ватт баромад. яъне ки ҷавобмон чанд мешавад? 600 ватт. хайр, ҷавоб чанд? 600 ватт. 144 ҳангоми 12 волт будани шиддат аз муяки тафсониши лампаи электрӣ ҷараёни 3 ампер мегузарад. Тавонои лампа чӣ гуна аст? хайр, мисол ба тавонои бо дигар формулаи тавоноӣ кор мешавад. P баробар U зарби ҷараён. Шиддаташ ба чанд баробар аст? Ба 12 баробар аст. Ҷараён ба 3 зарб кунем, агар чанд мешавад? 36 ватт мешавад. яъне ки чанд? 36 ватт. хайр, мисоли 145 айнан масалан тавоноӣ додааст, ҷараён додааст. Аз шарт масалан ки чиро маълум кунед? Муқоимати муяки лампа чӣ қадар мебошад? Мо формула дорем P баробар G квадрат R. агар аз ҳамин ҷо мо муқоиматро ёбем, муқоимат формулаш чӣ гуна мешавад? G квадрат поён меравад, P дар боло мемонад. P дар шарти масъала чанд аст? P дар шарти масъала 100 тақсими 2 дар квадрат. 100 тақсими 4 чандро медиҳад? Мешавад 25 Ом. яъне ки муқоимат ба чанд баробар аст? Ба 25 Ом баробар мебошад. яъне ки 25. хайр, боз тавоно мепурсад. ин мисолҳош барои шумо такрор мешаванд, яъне ки барои шумо намуна мешаванд барои кор кардан. яъне ки 146 147 ҳар дуяшон аз рӯи формулаҳои тавоноӣ. формулаҳои тавоноиро пештар гуфта будем. яъне ки ҳамин чӣ мисоле ки мо дар ҳамин ҷо кор кардем, ҳамаш бо формулаҳои чӣ буд? Формулаҳои тавоноӣ буд. хайр, давомаш. 148 зарфи пур аз обро дар болои манқали электрӣ ки ба манбаи ҷараёни 5 ампер ва шиддати 220 волт мувофиқ аст сохта шудааст. ҳангоми ба манбаи ҷараён пайваст кардани манқал дар 10 дақиқа мегӯяд зарф чӣ қадар миқдори гармӣ ҷорӣ мешавад? хайр, миқдори гармии формулашро менависем. Q баробар аз рӯи додашудаасти масъала, бинед, ҷараён додааст, шиддат ҳаст дар шарти масъала ва дар охир чӣ? Дақиқа аст. шиддат ҳаст, ҷараён аст ва вақт аст. ба ҳамин хотир формула менависем. Q баробари U зарби G зарби T. шиддат ҳамон ба чанд баробар аст? Ба 200 волт баробар аст. хайр, ҷараён ба чанд баробар аст? Ба 5 ампер баробар аст. ва вақтро бинед ки вақтро бо чӣ? Бо дақиқа додааст. мо бояд ҳамин дақиқаро зарби 60 кунем, ба сония гардонем. чанд сония мешавад? 600 сония мешавад. яъне ки бояд зарби чанд кунем? Зарби 600 кунем. хайр, бинед, 2000 зарби 5 мешавад
1000. 600 ضرب 1000 میشه 600 هزار. 600 هزار رو ما میتونیم که چی نویسیم؟ 600 کیلوجول نویسیم. یعنی که در واریانت های ما میگه که جواب رو با چی نویسید؟ با کیلوجول نویسید. با همین خاطر جواب ما چند شد؟ 600 کیلوجول شد.